بہت ہی افسوسناک خبر ملی ہے کہ ایک بندہ فوت ہوئی گیا ایکسیڈنٹ نی وجہ سوں۔ اور اس طرح ہویا کہ ادھروں آئی رہیا سی بندہ سپیڈ وچ، تے جسے اتھے پہنچیا نا جی، اتھے تساں صورت حال چیک کرو جی روڈ نی، اتھے روڈ نی جو صورت حال سی نا، وہ کافی ماڑی سی ہے، جمپ سن۔ وہ لڑکا آئی رہیا سی ہے راتی 9 بجے۔ تساں پتہ ہی ہے راتی نیرا کافی ہونا ہے، تے جسے مال ڈنگر مویشی باہر نکلتے ہوئے ہون نا، تے او دسنے کونی ہے، خاص کر تے منجھ۔ اگے نیرا پیا ہونا تے منجھ جیڑی ہونی نا جی، او وی کالی ہونی ہے۔ منجھ کوئی جا کوئی گاں کیا آئی گئی، نہیں موٹر سائیکل سامنے آیا، منجھی کی بچایا، آپو پرتن گیا۔ جسے نیچا ٹٹا نا، اسی کافی چوٹاں لگیاں، او جیہڑیاں چوٹاں اسی لگیاں سن، او اندرونی چوٹاں سن۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساڑی خدمت ہی پھر حاضر ہاں جی ایک نویں ویڈیو کنی تے۔ اج تساں موسم چیک کرو جی، موسم جیڑا ہے جی اج انتہائی خوبصورت ہے، پیارا ہے، موسم بالکل صاف ستھرا ہے۔ پچھلے دیہاڑیاں سوں سٹل بارشاں لگیاں سن، اج کوئی موقع لگا ہے کہ بندہ باہر نکلے ایزیلی، بغیر کسے ٹینشن سوں، کیونکہ موسم صاف ہویا تاں بندہ ایزیلی اگے پچھے جائی سکنا ہے۔ اگر موسم خراب ہویا تاں بندہ گھروں وی باہر نہیں نکلی سکنا۔ تے باقی ماشاءاللہ تساں چیک کرو نا جی، سارا گراں، سارا پیارا گراں سبزے وچ اس ویلے ڈبیا ہوا ہے، سائیڈاں پر اس نے سبزہ ہے، پر وچ تساں تکو نا، میں نے کیا ہی سواد ہے جی، کیا ہی مزہ ہے، کیا ہی ویو ہے۔ ماشاءاللہ جا ویو لگی رہیا جی، او تاں بہت ہی پیارا لگی رہیا، کیونکہ سارا گراں جیڑا ہے جی، او اونچائی پر ہے۔ باقی میدان جیڑے ہیں جی، او نیچے ہے۔ تے باقی آ ویکھو ساڑی باڑی نی صورت حال، اتھے بروں لما پیا ہویا، پٹھا سدھا ہویا ہوا، کیونکہ روز ہی جھکھڑ آندھی طوفان بارشاں اچھنیاں ہویاں، جس نی وجہ سوں جڑاں جیڑیاں ہیں جی، او نرم ہویاں تے بروں لیٹیا ہویا۔ ویسے وی پکی جانا تے کھانے نے قابل ہی کوئی رہنا، اسی ہے کہ لوا لوا کپی کنو ہے تے اے چنگا رہنا ہے۔ سو فائنلی اس ویلے میں پہنچی آیا جی بٹھری گرائیں وچ۔ اے ماشاءاللہ تساں چیک کرو جی بٹھری گرائیں نا ویو، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے۔ اتھے میں آیا ساں جی پاپے دتے ہوراں نے گھر، انہاں نے گھر سی ہے دعا۔ اتھے پہنچے ہاں تے بہت ہی افسوسناک خبر ملی ہے کہ ایک بندہ فوت ہوئی گیا ایکسیڈنٹ نی وجہ سوں۔ او اس طرح ہویا کہ ادھروں آئی رہیا سی بندہ سپیڈ وچ، تے جسے اتھے پہنچیا نا جی، اتھے تساں صورت حال چیک کرو جی روڈ نی، اتھے روڈ نی جو صورت حال سی نا، او کافی ماڑی سی، جمپ سن۔ اتھے کافی روڈاں چ کھڈے نال جمپ بنتے ہوئے۔ او لڑکا آئی رہیا سی ہے راتی 9 بجے۔ تساں پتہ ہی ہے راتی نیرا کافی ہونا ہے، تے جسے مال ڈنگر مویشی باہر نکلتے ہوئے ہون نا، تے او دسنے کونی ہے، خاص کر تے منجھ۔ اگے نیرا پیا ہونا تے منجھ جیڑی ہونی نا جی، او وی کالی ہونی ہے۔ اچانک منجھ اتھوں اپر چڑھی ہے، او لڑکا جیڑا سی نا جی، اس منجھی نال لگا تے نیچے ٹہی پیا۔ جسے نیچے ٹٹا نا، اسی کافی چوٹاں لگیاں، او جیہڑیاں چوٹاں اسی لگیاں سن، او اندرونی چوٹاں سن، جیڑیاں اسی لگیاں ہیاں اور بہت سخت لگیاں، تے او انہاں کی برداشت نہیں کری سکیا۔ اے جیڑا حادثہ ہویا سی نا، او 9 بجے ہویا سی ہے۔ تے اج صبح تقریباً 9 سوں 10 بجے او لڑکا فوت ہوئی گیا۔ او لڑکا جیڑا ٹٹھا سی نا جو، او اے روڈا ہی ٹٹھا سی ہے، تے او نال تساں کی دیوار نظر اچھنی ہوسی ہے، بٹیاں نی، اتھا جائی تے نال لگا ہے۔ تے اسے وجہ سوں آخنے کہ جسا وی موٹر سائیکل تساں چلاؤ ہے، بالکل آرام نال چلاؤ ہے، تیز نہ چلاؤ ہے۔ اج کل ویسے ہی تساں پتہ ہے مال مویشی کھلیا ہوا، تے پتہ کونی چلنا کہ کیڑا آلا مال مویشی جیڑا ہے جی، او روڈ وچ آئی جائے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا ناں ہے؟ ابراہیم۔ کے جا؟ کتھا رہنے ہو؟ آپ۔ اپر رہنے ہو؟ کدھر گئے سو؟ بٹھری۔ بٹھری گئے سو۔ کوئی پتہ ہویا کہ جا او مڑا ٹٹھا آ؟ اتھا ٹٹھا سی۔ اے نکا بانا جی، او بچہ جا ٹٹھا نا جی، او اے دکھ ٹٹھا سی ہے۔ اے اساں کی کوئی موٹر سائیکلاں نی چیزاں اتھا کوئی بھجیاں ہویاں نظر اچھنیاں آیاں۔ تے اساں چیک کری نا کتنا خطرناک جمپ ہے اتھے۔ جمپ ہے نہیں کونی ہے، کیونکہ او بچہ اتھوں روز گزرنا سی، اسی پتہ سی کہ جس جا جمپ ہے، کس جگہ جمپ نہیں ہے۔ اصل وچ منجھ اتھا اچانک آئی گیا، پتہ نہیں لگا کہ اگوں منجھ لگی اچھنی ہے۔ تساں پتہ ہی ہے موٹر سائیکل نی جیڑی لائٹ ہونی ہے جو او بہت ہی ڈم ہونی ہے، اس نی جیڑی لائٹ پینی نا او وی نیچے پینی ہے، دور پینی وی کونی ہے۔ تے ویسے وی اج کل روز جھڑ چڑھے ہونے، ادھر چاندنی شاندنی وی کونی ہونی ہے۔ تے پھر تساں پتہ ہی ہے حالات جیڑے ہونے جو او بہت زیادہ خراب ہوئی جانے۔ پر جتھے حادثہ لکھیا ہونا نا، او حادثہ اتھے ہوئی تے ہی رہنا۔ بندہ جتنا وی سیفٹی کری کنے نا، او سیفٹی اس نے کم نہیں اچھنی ہے۔ حسیب؟ نہ، رقیب۔ ساڑے ناں ہی ملنے جلنے، حبیب، حسیب، رقیب۔ اس لڑکے اساں کی بہ کے اس نا جو ایکسیڈنٹ ہویا جی، او اتھا ہویا جمپ نی وجہ سوں۔ تے ظاہر ہے معلومات تاں زیادہ رکھنا کونی ہے، کیونکہ آپو پردیسی ہے۔ تے باقی اساں کوشش کرنے کہ بازار کوئی بندہ اگر ملی جائے تاں اس نوں کوئی معلومات وغیرہ اس نی گھندی جائے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، ماشی جی، کیا حال ہے؟ اللہ نا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ دعا کری جا کرو، فرسٹ کلاس۔ اگے میں اتھا آیا ساں بٹھری نے مقام پر، پتہ لگا کہ ایکسیڈنٹ ہوئی گیا۔ ماشی جی، واقعہ بڑا خوفناک جیا ہویا۔ اساں وی اتھے سویرے اچھی بجھیا، بڑا دکھ لگا۔ بچہ جوان سی، 16، 17 سالاں نا۔ تے اتھے شامی اتھے میں بیٹھا ساں تقریباً 6 بجے نال آیا جنا اتھے، او اتھے او پٹھان نیاری ہے بلاکاں آلا، اس کول بیٹھا 10 منٹ گپ شپ لائی، تکیا۔ ڈیلی اچھنا سی، مثلاً اساں اتھے ڈیلی اتھے بہنے ساں، ٹھیک ہے، ڈیلی تکنے ساں۔ مڑے نی عادت چنگی سی، مڑا وی چنگا سی۔ بس اس کی موت سی۔ آیا اتھے آنے بازار، بازاروں مڑی گھر آ جانا سی۔ جی۔ تے گھرا کوئی تھوڑا پچھے گیا تو کوئی منجھ کوئی یا کوئی گاں کیا آئی گئی۔ میں موٹر سائیکل سامنے آیا، منجھی کی بچایا، آپ پرتن گیا۔ چھاتی پہ سٹ کوئی لگی، ڈاڈھی لگی ہوئی۔ سپیڈ زیادہ سی یا کیا؟ سپیڈاں ہن روڈ تے نوکل ہے، ہن سپیڈ تے سکا ماسی روڈ سوں تے مکری تے جی۔ ہے وی سارا بھجا ٹٹا ہوا۔ مگر اس نے ایک زندگی اتنی سی، ایک بہانا بنی گیا تھا کہ منجھ آئی تو کولوں۔ کیونکہ اج کل سیزن ہے، منجھاں کھلیاں ہوئیاں۔ منجھاں کھلیاں ہوئیاں۔ تے اس لائٹاں وچ پتہ وی کون لانا کہ منجھ اگوں ہے وی ہے، کونی ہے۔ منجھ وی کالی ہونی تے نیرے وچ کوئی بندہ ٹرنے کونی سمجھنی۔ تے او واقعہ بیچارے نے پیش ہوئی گیا۔ تے دکھ بڑا لگا بیچارے کی۔ اساں تے ایہہ دعا کرنے اللہ تعالیٰ او جنت نصیب کرے، او جان چنگا کرے۔ آمین۔ مگر دکھ لگا۔ تے باقی کیا بنے چوٹاں آنے، ظاہر تو کوئی چوٹ ہے کون سی ہے؟ مگر جیڑی لگی تو او چھاتی کی اندرونی سٹ لگی گئی سی نا۔ مین چیز ہے ماسٹر جی، چھاتی تے دل جیڑا ہونا، دل ہی بند ہوئی گیا تے اگے سرکٹ ہی سارا بند ہوئی جانا۔ کیونکہ اتھے آنے ڈڈیال وی رہیا پے 3، 4 گھنٹے۔ ہاں، اتھے آنے ڈڈیال پہلے کھڑے نے، انہاں ڈڈیال نے چیک کیتا، انہاں نے کوئی بسا چ نہیں آیا، انہاں میرپور بھیجی رہیا۔ میرپور ہن سویرے اتھے اساں خبر ہی سویرے لگی ہے کہ راتاں 9 بجے نا واقعہ آیا ہوا۔ جی۔ خبر اساں کی سویرے تقریباً 10، 10:30 بجے پتہ لگا۔ اک دم بجھے نا قسم ماسٹر جی دماغ سن گیا۔ یا اللہ، شامی تک ہی تے گئے اتھے۔ ہسنا کھیلنا۔ اتھے اچھنا جانا سی۔ ہاں، ڈیلی اس نے نیازی نے گپ سنا سی تقریباً۔ اچھنا، بہنا، کھلنا، گپ ٹیشن مارنا، ہسی مذاق، جدھر جلے وی تکیا نا، ہسنا ہی تکیا بس۔ جی۔ اے جدھر ٹٹا تکیا لا جانا پیدل، اس لے ہسنا ہی لائے، موہارا ہسنا لا جانا رہیا سی۔ بس آنے چنگے بندے نی اتھے وی ضرورت ہے۔ تے اتھے وی۔ ساڑے وی جیڑے نا، دھکے کھانے پے۔ گل سدھی ہے، جانا جی۔ اساں وی ہے کدھر ہے، مگر ٹائم ہے، ہر بندے جانا ہے۔ ریسی نہ اللہ نہیں ہے، بندے نے نہیں رہنا، مگر پھر دکھ ہونا۔ اے جیڑی موت ہونی ہے جوانی، اس نا دکھ ہونا۔ اس وجہ سے آنے کہ زندگی نا کوئی نہیں پتہ ہے۔ کوئی پتہ نہیں۔ چار دناں نی زندگی ہے تے ہر بندے نا ہسی کھیڈی تے تعلقات جیڑے ہیں، اچھے رکھو ہے۔ اچھے رکھو۔ اساں تے پی اے بھੈن بھراواں کی میسج دینے ہاں، کوئی ناراضگی دلے نہ رکھو۔ زندگی موت نے وچ اتنا فرق بھی نہیں ہے، ایک سیکنڈ پلک چکنے دا فرق بندہ۔ جی۔ تے ایہہ گلاں رکھی دلے، جدوں بندہ فوت ہے تے بڑا دکھ لگنا۔ اس لیے ہن ایہہ ناراضگیاں نوں ختم کرو، پیار نی زندگی چار دیہاڑے گزارو، تے خوش رہو، تے آباد رہو، تے پاویں اسلام آباد رہو، تے پاویں پاکستان وچ رہو۔ اگے چاچے نال گپ ہوئی ہے، اتھے اساں ہوٹلے پر آئے ہاں، تے اساں ٹھیک ہے، تے اے ہوٹل جیڑا ہے جی، اے بٹھروی نے مقام پر ہے۔ دانی بھائی، السلام علیکم۔ ٹھیک ہو؟ اللہ نا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ الحمدللہ، ماشاءاللہ، اور سناؤ، خیر خیریت؟ دعا کری رکھو۔ اگے میں چاچے کی بائی رہیا ساں کہ اتھے بٹھروی آیا تاں بہت ہی افسوسناک خبر ملی ہے کہ ایک بچہ نوجوان فوت ہوئی گیا ایکسیڈنٹ نال۔ بس ماشاء جی کیا بات آ، او صحابہ صوبہ نے اساں اتنے پتہ ختم ہے، اساں انوائٹ کیتا تھا سارا کی ختم شتم رکھیا تھا، سارا کی کری رہے ہیں۔ بس اساں سویلے نے ادھر ہی رہے ہیں ڈڈیال آلی سائیڈ، کیونکہ میں کوئی رکشہ تھوڑا جہا سیٹ کرانا سا، او دتا سا، سپیکر شپیکر لانے مرے۔ تے نال بھائی جتے ہوراں نکے جے موٹر سائیکل ہے، جیڑھا لائٹاں شائٹاں لوانیاں سی، او لوانے پے سی، نال ہی گڈی کوئی راتی گڑبڑ کری گئی سی، ترے چیزاں اساں اکے ٹائم پر ٹھیک کرنے میں۔ تے او مڑی تے میں فون کیتا آ، ہن کوئی تھوڑی دیر پہلے بھئیے، تیرا نکا فوت ہوئی گیا، تیرا گاندھی نگر ہوئی گیا۔ بڑا افسوس ہویا، یقین کرو، میں انہاں ویلیاں نہیں دھماکہ جو ہویا، گل نہیں بننے، صدمہ لگنا اس طرح۔ پھر سوچی سوچی، پھر آئے آں اتھا، گل کنفرم کیتا، پھر گئے آں۔ یقین کرو، اتنا دکھ ہویا، اتنا دکھ جس نا کوئی حساب نہیں کیتا جانا۔ ایک ینگ بچہ کل اتھا ساڈے کول اتھا آیا۔ اگے بائی رہے چاچا کتھا کل آیا سی۔ لیکن بس بائی لائی تے یہ گل مکنی ہے کہ جتنی انسان نی زندگی ہونی ہے، اتنا جینا ہے۔ لیکن اے ہے کہ تکو آنے آ گیا، منجھ آئی گیا راتی، منجھی کی بچانا، بچانا۔ اس وجہ نال بانے آ کہ روڈا پر جانور ہر چیز دیہاڑی تے بندہ دسی جانا، راتی جیڑا دسنا تھوڑا جہا مشکل ہونا، تساں بہتر سمجھنے ہو۔ جی۔ تے بس ایک قیمتی جان جیڑی ہے، او ضائع ہوئی گئی۔ ضائع ہوئی گئی ہے۔ ینگ مطلب بچہ، 16، 17 سال نا بچہ ہونا، اس کیا تکیا دنیا، کچھ نہیں تکیا ہونا ہے۔ اس وجہ سے آنے کہ دنیا وچ جیڑی زندگی ہے نا، یہ اور دو دیہاڑے ہے کہ زندگی نا کوئی پتہ نہیں ہے۔ زندگی نے دوستو دو دیہاڑے ہونے، ماڑا یہ ماننا ہے کہ زندگی کوئی چند پل سیکنڈاں نی ہے، کوئی پتہ نہیں ہونا کہ ایک سیکنڈ وچ زندگی جناب انسان کتھا نہیں کتھا لگا جانا، کیا حساب ہوئی جانا۔ ہن میں سے بھائی کل شامی لگا رکھیا اتھا ایسا سارا کہ تاں مڑی راتی کوئی ایکسیڈنٹ ہویا تاں سویلے ہن پجیا کہ فوت ہوئی گیا۔ بس انسان نی زندگی ایک سمجھا جائے تے پہلی نی زندگی تھوڑی زیادہ ہے۔ تساں وی اتھے بٹھروی نے ہو تاں او بچہ وی جیڑا سی بٹھروی نے سی۔ تے اس ویلے ایکسیڈنٹ جیہڑا ہویا، او شامی نے ٹائم ہویا؟ راتی 9 بجے ہویا۔ 9 بجے ہویا۔ تے تساں کی سویلے 9 بجے پتہ لگنا پیا؟ اساں کی ہن دیہاڑی پتہ لگا، ایکسیڈنٹ نا اساں کی دیہاڑی پتہ لگا، کیونکہ پتہ نہیں گل ہونی ہے نا، ایکسیڈنٹ جیہڑا راتی ہونا نا، او فیر سیدھا سیدھا میرپور کی نہیں گیا نا۔ جی۔ نکا تاں میرپور رہیا نا، ٹھیک دانے، بس سٹ اس کی سینے کی لگی گئی ہمیشہ کا، جس کی وجہ نال ہویا ہے۔ اے کہ زندگی اس نی اتنی سی ہے۔ زندگی اے ہے کہ ماؤ پیو تے ساری زندگی نا صدمہ بنی جانا ماشاء جی۔ جی۔ اے ہونا ہے کہ دنیا پر ہر چیز لبھی جانی ہے، پھر بچے نا پیار، اس ینگ بچے، خاص طور پر وہ بچہ جیہڑا بڑا لاڈاں شاڈاں نال پلیا ہوا ہے، اس نے بہت زیادہ اس نا صدمہ ذرا زیادہ ہونا۔ بھرا تے خاص طور پر چاچے نال اس طرح کرنا تھا جس طرح سکا جیہڑا نا پیو آ، چاچا ہلے پیو ہی ہونا، لیکن پیو تو زیادہ وہ چاچے پیار کرنا سی۔ بس سارا کی بھائی لے تے گل ہی ہے، بھائی سکنے ماشاء جی زندگی اتنی سی، لیکن اتنی زیادہ اس کی، ہاں جی، خالی سینے کی سٹ لگی سی۔ بس سینے کی پتہ ہے، یا دھماکہ ہی لگی جائے یا سینے کی سٹ لگی جائے، بندے نے زندگی بچنے چانس تو گھٹ ہونے۔ کیونکہ خون اس نے جس میں سنتا ہے کہ چاچا بن چاہنے نہیں سا چلنا پیا، جس کی وجہ نال سارا کچھ ہویا ہے۔ سپلائی نہیں کری رہیا سی اگے۔ احتیاط کرو، احتیاط، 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 بس۔ کیونکہ اساں ڈے بائی ڈے کوئی نہ کوئی روز دوئے تریے دھڑے اساں حادثہ ہونا ہے، ویڈیو بنانے آں، اساں لانے آں، کیاں بانے آں، کیاں لانے آں، اسا وجہ لانے آں کہ انسان نی زندگی بڑی قیمتی ہے، تے اپنی زندگی بچاؤ۔ اس سال جتنے ینگ جتنے فوت ہوئے نا، اتنا کوئی نہیں۔ اج میں ہن پڑھنا پیا سا ایک پرے علاقے وچ اج فیر ایک لڑکی خودکشی کیتی ہے۔ ہن میں خبر پڑھنا پیا سا۔ یقین کرو، نوجوان یا اصل وچ رجحان جیہڑا ہے نا، بہت نوجوان نے اندر جیہڑا ہے نا، برداشت ختم ہونی پئی ہے۔ برداشت نہیں کرنے۔ ختم ہونی پئی ہے۔ کچھ واقعات اس طرح، مین جیہڑی چیز ہے، میں اس گلا قائل ہاں کہ کوئی گل ہونی ہے نا، تے حق بننا ہے ساڑے جیہڑے ادارے نا، انہاں نے قانون نافذ کرنے نے، گلاں نی تہہ تک جان کے ایک بندے نی زندگی ختم کیتی ہے، اس نے پچھے وجہ کیا بنتی ہے؟ جی۔ کوئی بھی گل بننا، کوئی بندہ اس طرح نہیں کرنا ہے، کوئی وجہ ہونی ہے تو ہونی ہے گل۔ مین جیہڑی مین چیز ہے، نال سخت اقدامات کیتے جان، ایہہ جے معاملات ہیں جیہڑی خاص طور پر خودکشی نے، کیونکہ اس وجہ نال کہ ڈے بائی ڈے، روز روز نہیں تے دوئے دھڑا پکا آئے کم۔ ہاں، اس طرح ہونا۔ پچھا لے ہفتہ نہیں ہویا، تے اج فیر سنتی آئی کوئی۔ اساں کی وی چاہیے کہ انہاں سوں سبق سکھایا۔ ایہہ ویڈیو بنانے نا وی ساڑا ایہہ مقصد ہونا کہ اساں باں کہ جیہڑی خودکشی ہونی ہے، ایک حرام موت دی، اے قیامت والے دن وی انسان نہیں بخشیا جانا ہے۔ جی۔ اے گل بھائی، اے قرآن نا فیصلہ، اساں نہ بھائی سکنے۔ جے انسانی زندگی سامنے آنے نے قیمتی ہے، انسان جیہڑا خودکشی کرنا ہے، او آپ ماڑے تو سینئر ہو، پڑھے لکھے وی، اساں کیا بانے، او بخشن ہوسی بندہ؟ وہ تو اللہ واضح ہے۔ واضح، اللہ تعالیٰ نا فیصلہ ہے کہ وہ بندہ نہیں بخشن ہونا۔ تے آپ کی زندگی بھی ختم کرنا ہے، تے کل آخرت بھی انسان اپنی خراب ہے۔ ہاں، تو دنیا اور آخرت دوئے خراب ہے۔ ینگ تک یہ میسج دیساں، ساڑی ویڈیو تکنے تو فائدہ انہاں کی یہ باساں کہ تساں ساڑی ویڈیو تکنے ہو، خدا را ایسے کم نہ کرو۔ تساں جانے دیو دنیا پر ماؤ پیو، خاص طور پر جیہڑے ماں پیو، انہاں پر کیا گزرنی ہے؟ کدے کسے سوچیا ہے؟ جی۔ جیہڑے ماں پیو، بھیناں بھرا سب پچھے چھوڑی جانے جیہڑے، انہاں پر کیا گزرتی ہے؟ ظاہر ہے۔ ہن ایک جیہڑا حادثہ ہونا نا، یہ جیہڑا حادثہ ساڑے علاقے چ ہویا ہے، ایک حادثہ آ، اس نے کسے نا زور نہیں ہے، وہ حادثے ہونے روڈاں پر۔ لیکن گل یہ ہے کہ جیہڑے خودکشی کرنے میں جیہڑا، جتھا میں تساں کی ہن پایا آ کہ میں ہن پڑھیا آ، مڑ کوئی 5 تو 10 منٹ پہلے پڑھیا ہے۔ تے چکوٹی، آئی تھنک، چکوٹی نے مقام پر۔ ٹھیک۔ یہ ایسے نوجوان جیہڑے جانے، نوجوان لڑکے لڑکیاں جیہڑے اس کمے پہ پے دے، یہ بھی غلط ہے۔ چلو، ایک حادثہ ہونا ہے، اس نے جو انسان نا بس نہیں چلنا ہے۔ چلو، اساں دعا کرنے آں، اللہ ہدایت ہی دے ہر بندے کی۔ اساں ہر ٹائم دعا کرنے کہ اللہ تعالیٰ ایسے حادثات کولوں بھی محفوظ رکھے۔ اللہ تعالیٰ جیہڑے ساڑے نوجوان جیہڑے اس مائنڈ وچ جیہڑیاں یہ چیزاں بنائیاں ہونے نا، خودکشی والا، اللہ کرا تے مائنڈ وچوں کڈی اوڑن جی۔ آمین، اساں کیا کری سکنے ہاں جی؟ اساں دعا ہی کری سکنے ہاں۔ اساں دعا کری سکنے ہاں، پلس ویڈیو بنائی تے ایک میسج دے سکنے ہاں ساریاں کی۔ تے کچھ بندے تے سوچنے اس نے ویڈیو بنانے، ویو مرے، اساں ویو مرے نہ کرنے ہاں۔ یہ جی جیہڑی ویڈیو ہونی ہے، اس نے پر اساں کی ککھ نہیں لبنا ہے، تساں بہتر سمجھنے ہو۔ جی۔ یہ اساں ایک میسج دینے ہاں کہ خاص طور پر انہاں بھیناں بھراواں واسطے، اساں تکنے والے، کہ انہاں کی پتہ لگا کہ جے اگر ایک بندہ بھی اپنی ذہن چینج کری اوڑا نا، ایک بندے بھی، تو اس طرح بھی اساں کی ثواب لبسی ہے۔ ضروری نہیں ہے ہر جگہ اساں پیسے کی انسان کرائیے۔ انسان نی زندگی ایک باری پھر بس بہت قیمتی ہے۔ اساں صرف یہ کہی سکنے ہیں کہ تساں کی بائی سکنے ہیں، تو باقی اللہ ہر بندے کی سمجھ بوجھ دتی ہے، وہ آپو بھی سمجھا تے سننا تے اس پر عمل کرے۔ تو باقی آنے کہ روڈ پر ایکسیڈنٹ ہونے، یہ زیادہ جیہڑے ایکسیڈنٹ ہونے پے نا، وہ ریس نی وجہ سے ہونے پے۔ روڈاں تو فاسٹ ہوئی گئیاں، پر ریس جیہڑی ہے جو تساں نے ہتھے چ ہی ہے، تے پیرے وچ ہے۔ اساں نال رہے سی، نال جانور، راتی نے ٹائم ہونا نا، جانور کوئی بھی ایک دم اگے آئی جانا۔ یقین کرو، اج تو 2 ہفتے پہلے اے درونی ایک دم ماڑے گیا گھوڑا آئی گیا راتی، مکی آپو کونی سا پتہ، ایک دم آئی گیا تے میں آپو ڈری گیا، جیڑی سچی گل بان۔ ڈری گیا اس وجہ نال کہ ایک دم آئی گیا، بڑے مشکل نال میں رکشہ کنٹرول کیتا ہے۔ میں رکشہ دا بریک ڈسک بھی کھلی گیا، قسمت چنگی سی، یقین کرو کہ جیڑا جانور آئی جانا ایک دم ہو گیا۔ ہن اس نے نکے نال بھی واقعہ ہویا، اس نے کہا جانور آئی گیا، تے یقین کرو کہ بس قیمتی جان ضائع ہوئی ہے۔ اچھا اخلاق، بہت ہی پیارا بچہ۔